هي ٺڳن جو ڳوٺ ٿئي، هي ٺڳن جو ڳوٺ ٿئي. استاد روزي! ڇا آهي بابا ائين ڏوڏو منهنجي هٿ مان ڪيرائي ڇڏي ڇا آهي؟ ڇا آهي ڀلا مون کي هن مرد ڪجهه سکايو ئي نه ٿي. ٻيو ڇا سکايائين ڀاء؟ ڪجهه ڌاڙو ٻاڙو هڻائين مون کي. اڇا روزي! روزي جي ڳالهه ڪر نه روزي بابا گهٻرائي نه ڪمائينداسين ته کائينداسين نه. هي کائي وٺان پوء روزي ڪيون ٿا هڪڙو منٽ. ڀلا ڳالهه ٻڌ ڪنهن جون آهن کجون؟ کجون وڏيري مولا بخش جون. وڏي مولا بخش جون؟ جي. پير ڊاهيون نه؟ ها. هرو ويستا نه ٿيون. ڇڏ بابا ڏوڏن کي هلون. هلو بابا وڏيرو هڻي وجهي ڪيس ٻن ڏوڏن جي ڪري روزي تباهه ڪري ڇڏيندو هليو روزي نه ڪرڻ ڏيندا اسان کي پڪ. استاد روزي ڇا ٿي ويو ٿي؟ اڙي سمجهين ڇو ڪونه ٿو سوچان ٿو ته اڄ ڪيئن روزي ڪيون. روزي جي باري ۾ سوچ بس تون به سوچ مان به سوچان. استاد روزي نه ڄڻ ته دل ٿي چوي ڇا؟ نه ڀاء ڪنهن چئي. رڳو هيڪار لڳي پئي ٿي. اڙي بابا سوچ بس سوچ هل بس ائين ٿو سوچان. استاد مون کي سوچ آئي آ. قسم اٿئي ٻڌاء. هل وري نئين سائين ٿا سوچ. استاد روزي ڇا ٿيو؟ وڏي سوچ آئي آ. وڏي تمام جهاز جيتري. جهاز کان به وڏي. نالو ته کڻيس. اڙي وسري وئي هل نئين سائين ٿا سوچون. مان کي سوچ آئي آ. ڪهڙي؟ تون ٻڌايو آ جو مان ٻڌايانء. استاد روزي صفا ڪاوڙجي وئين ڇا؟ اتي بيهي ڇا ٿا ڪيون؟ هل ته ڪنهن چونڪ تي هلي سوچون. پوء سوير ڇو نٿو ڏسين جو چپ ڪيون بيٺو آن. اها ڳالهه ڀلي ڪئي. اها ٻئي ڪنهن سان به نه ڪجان. هلي آ. شاگرد خدا جو قسم ڀلو آهين. سوچين ٿو پر ٻڌائين نٿو. هلي آ. روڪ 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 ٻيو ته حوالي ڪاڏي ڪئي اٿو ٻڪري؟ کپائڻي آ بابا. اڙي مان پاڻ وتو به اهڙي ڳولي. اڙي بابا مان پاڻ واپاري آهيان ڪاڏي وتو وتو ٿا رلندا. سٺو ٿيو جو سڪون آ رليا آهيون آيو آ گراهڪ ڏيونس ٿا. ٻڪري وٺندو؟ وٺندس نه باقي ڇا؟ اڙي منهن ڪارو ٿئي ڪارو منهن ٿئي ڏيس ٻڪري ڀيڻا اسان به گرميء ۾ سڄو. اڳ ۾ مان چيڪ ته ڪيانس. مٿي تي ڏس ڇا ٿي ويس. مون کي ڪهڙي خبر پڇي به. ٻيو نه پڇ ٽيٽ اٿس تڏهن ٿو چوان. کر به وڏا اٿس. ڪنن ۾ به کٽل آ ڀائو ۽ سڱ ته اڃا ڦريل اٿس صفا. اي حوال ڀائو واپاري آ ڊاڪٽر آ 50 فالٽ ڪڍيا اٿئي ٻڪريء مون. بابا پيسا ٿا وٺو جيڪا شيء وٺبي ته ان کي ڏسبو ته سهي نه چڱي طرح سان. هي ڪن ڦريل هي ٽنگ جا هيڏا کر هي پڇ هيتڙو هيتڙو لنڊڙو. ڀلا ٻڌايو ته ريٽ گهڻو آهي هن جو؟ پڙيء تي 50,000 کپي پئي پر توکي رعايت آ 5000 45 ڏجان ٿو. يار 100 فالٽ اٿس توهان ٿا چئو 45,000 هي لهندي آهي ڪل ئي 5000. اڙي واپاري آن جا چور آن رڳو ٻڪريء ۾ ايڏا فالٽ ڪڍيا ٿي اڙي وڃي ٿو جي لايان چوپل. اڙي 100 مڱ ڦري پيو اٿس مان وڃان ٿو. وڃ وڃ هي واپاري آ چور آ. اڙي ڪارو اٿئي ٻوٿ مون کي ڇو بيهاري هتي اهو واپاري آ گرمي ڇتو ڪيو آ. مون کي ڪهڙي خبر ڪاٽن جو پاتل هوندو چڱو واپاري مال هوندو ججهو پر اسان ٻنهي جو ڪارو منهن ڪرڻ آيو. اهو واپاري آ ٺڳ آ واپاري آ. اهي ٻڪري وٺندو. هل ته هلون وري ٻئي کي. 5000 اهڙي ٻڪري ملندي آ اچ اچ هلون. استاد روزي بريڪ. ڇا ٿيو؟ پوء سامهون سامهون ڏس. اڙي هي ٻڪري ڪايون ٿا اچن هي. ها اها ٻڪري ٿي. پڇا ڪيون ڀلا اهو ڇا آهي چڪر؟ هل هلون. وڌڪ جيئن چوانء نه ائين ٿئي معنيٰ روزي هلي آ روزي. سائين السلام عليڪم. وعليڪم السلام. اچ ته هلون وري ٻڪري ڪاهي جان ٿري وري هي مٿو کائيندو اچي. گراهڪ آيو آ ڇو ٿو روزي ٿئي رت ڏينهن. اڙي ڳالهه ٻڌ منهنجي. نه ڳالهايو ٿا نه ٻلايو ٿا ڇتي ڪتي وانگر چڪ تاڻ. مان کي تان اهو ٻڌايو ته تان ٻئي ڄڻا ٻڪري ڪاهيون ڪاڏي ٿا وڃو؟ اڙي کپائڻ ٿا وڃون. کپائڻ وڃو ٿا؟ ها. لوڙ ڪهڙي آ؟ لوڙ اها ئي آ ته جڳهه ٺاراهيندم. جڳهه ٺاراهيندو؟ ها. ها. نه استاد ڏس گرمي ڪيڏي لڳي پئي آ، توهان کي ڪهڙو لاچار آ جو گرمي ۾ توهان ٻڪري ڪاهيون وتو ٿا کپائيندا. بابا گرمي کي تون ڇڏ، اسان جا پتا لڳي ويا آهن، صبح کان ائين گهمندا ٿا وتون. هڪ گرمي تنگ ڪيو آ، ٻيو بک تي اسان جا آنڊا ساوا ٿي ويا آهن، اسان وڃون ٿا جان ڇڏ يار، وٺڻي آ يا ناهي وٺڻي؟ بابا ڳالهه ٻڌ نه، مان جيڪو آهيان نه ٻڪريون ٻڪريون نه وٺندو آهيان. ڀائي واپاري ناهي ته ڀائي آهين ڪير؟ بابا مان توهان اس تي بيٺا آهيو، توهان جو هن مهل دماغ صفا گهمري کائي ويو، توهان جو ڳالهائڻ ئي مون کي ڏسي ٿو. ڇا تي هلو، هلي اچو، هلي اچو هوڏانهن ڏسيان مان ڪير آهيان. بابا ڇا تي وٺي آيو آهين، ڏي حال احوال. بابا ڳالهه ٻڌ، ها مان نه واپاري نه ڪجهه، مان سڄو ڏينهن عوام جي خذمت ڪندو ٿو وتان. توهان گرمي ۾ نڪري آيا آهيو، توهان مون کي رڳو ڏسيو آهي، توهان جا ڪم گهر ويٺي ٿين ها. توهان چريا وتان ڏينهن ته گهمو ٿا، سڀاڻي توهان کي ڏينهن لڳي وڃي بيمار ٿي پئو، ڪير ڪري توهان جو ڪم؟ توهان جو جڳهه جو ڪم رهيو پيو آهي. توهان هڪڙو ڪم ڪيو، ٻڪري مون کي ڏيو، توهان کي مان کپائي ڏيان. گهڻو ريٽ گهڻو اٿس؟ 45,000. 45,000؟ تون فڪر ئي نه ڪر، توکي پورو 50,000 گهر ويٺي ملندو. ايڊريس ڏي. اڙي 45 وري ڪاڏي اٿس؟ 50,000 اٿس، تو مون کان پڇا ڪئي. بابا ٽينشن نه وٺ، ٽينشن نه وٺ، 50,000 آهي نه؟ ها. توکي 60,000 گهر ويٺي مان ڏئي ويندم. مان تي رکي ڇڏ، ڏس 5,000 وڌايامانس. بابا هيڏي ڏي ٻڪري ڏي. ڏي ها ٻڪري ڏيو. ٻڪري ڄاڻي پاڻ ڄاڻي اسان. ڪهڙي ڳوٺ ۾ ويٺا آهيو؟ هي سامهون وارو ڳوٺ نه؟ ها سامهون وارو ڳوٺ، اهو سامهون سامهون. هي ٽاري ڏسڻ ۾ اچي ٿي نه؟ اهو توهان جو گهر آ؟ ها اهو اسان جو گهر آ. بابا ٽينشن نه وٺو، هٿ ڏيو. گرمي لڳي پئي آ، مري پئو ته ڪير توهان کي منهن ڏيندو؟ ابا نالو ڇا ٻنهي جو ڇا آهي؟ بابا گل ۽ بهار. اڇا ٺيڪ آ. هي وٺ، ان کي چئبو اٿئي روزي، روزي. عجيب نالو خدا جو قسم، هي گل هي بهار. مان پاڻ نئون نالو ٻڌو. ها منهنجي خيال ۾ هي 2000 هڪ ئي نالو آيو هوندو. اڙي ٻڪري کيسو ٿي کائي يار، لڳي ٿو خبر پئجي وئي اٿس، 10 به ڪونهن هن کيسي ۾. هل کائي هل. هي نسلي ٻڪري رهي آهي خدا جو قسم، هن جو نسل آهي، مان ان ئي سان اونداهه ۾ ڏٺو، ڦولڙيون ميڙينداسين هن ۾. هلي آ، تڪڙ ۾ ڀڄي هلي کپايون. استاد روزي؟ ها. واهه اڄ روزي هڻائي ڇڏي. 50,000 جي ٻڪري، شام ڇا تون هنن کي سچي ۾ پئسا ڏيندين؟ شام ڇا، هنن کي پئسا قيامت ۾ به ڪونه ملندا. هي اسان جي روزي آ، روزي. ڪمائيندي ته کائيندي پٽ، ڪمايو آ، هلي آ، هلي آ. اڙي هيڏي ٻڌ، ٻڪري ڪڏهن ڏئي آياسي؟ ڪلهه ته ڏئي آياسي، ڪڏهن ڏئي آياسي؟ اڙي ڪلهه ڏئي آياسي. ها. اڙي آجام ڪڏهن جو هيس؟ مون کان وسري ويو آ، خبر ناهي. اڙي شام جو آجام هيس. پوء مان ڇا ڪيائين؟ موڪارو ڪو ٿئي ڀيڻا. اڙي هيڏي نالو پڇا ڪيسي؟ مان ته ڪونه پڇا ڪئيمانس، تو پڇا ڪيس؟ اڙي مان ته ڪونه پڇا ڪئيمانس. بابا اسان ٻنهي کي ڪيو گرمي شتو، توکي لڳي آ نالن جي. ٻيو ڏينهن آ، اسان اڃا ٻاهر ويٺا آهيون، پر گهر هلون ته اڃا خذمت اڃا پوء ٿيندي. يڪو تون ٻاهر ويٺو آن. معنيٰ ته ٻڪري وئي. ٻڪري وئي. اچ اچ هلون گهر. چينل جيو فرحان کي سبسڪرائب ڪيو.